موبائل ہے اپنا، جو ہم نے فیصل کے لیے لینا تھا، یہ بٹ صاحب سے ہم نے لیا ہے۔ اتھاں ہر شے مطلب ملدی ہے قسطاں تے، اگر کہیں گھنݨی ہووے تاں لازمی رابطہ کریسو۔ یار مار نہیں، مار نہیں۔ یہ اساں پہلے آپ کھا کے چیک کرو۔ ٹھیک ہے۔ اوکے، اوکے۔ ارشد ہن کوں ماشاءاللہ ایں سوہݨے جیہے نورانی چہرے دے نال کھوتی آ ڳئی ہے حافظ صاحب کوں۔ تے کوہلی صاحب شکل لکائی ٻیٹھن، اے وی کھوتی کیتی ٻیٹھن۔ السلام علیکم، میں تہاݙا اپݨا سام ملک سریش برسالہ یوٹیوب چینل جڳاں دا منڈا، تے جنہاں جنہاں سارے چینل سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی مارو سبسکرائب کریں دے۔ مزیدار تے نویں ویڈیو شروع۔ آ ڳئے ہیں قاسم الیکٹرانکس تے۔ اتھے کیوں آئے کھڑے؟ اتھوں اساں فیصل دا موبائل چاوݨے، او آپ تاں دور ہے پیا۔ تاں اوں ساکوں کال کیتا کہ تساں ونڄ کے چا گھنو۔ اندر وینے، ونڄ کے موبائل وغیرہ چینے۔ اندر آ ڳئے ہیں قاسم الیکٹرانکس تے۔ اتھاں اساں فیصل دا موبائل چاوݨے، او موبائل چاوݨ آئے ودے ہیں۔ اے انہاں دی شاپ ہے پئی، اتھاں ہر شے مطلب ملدی ہے قسطاں تے، اگر کہیں گھنݨی ہووے تاں لازمی رابطہ کریسو۔ چلو، بانڈی فیصل بھائی کہہ رہے ہیں وہ 500 روپے دیں اور وہ موبائل دے دینا۔ تے انکل ہوری ٻیٹھے نے، کال تے ڳالھ کریندے ٻیٹھے نے، فیصل بھائی پیسے ݙیوݨے ہن۔ تے انہاں ہالے پیسے کون ݙتے، مطلب اساں تاں ابو جان 15,000 جمع کراوݨے، او جمع کرا ݙتے، انہاں کوں ہالے کون ملا، شاید تاں واسطے نہیں ݙیندے پئے۔ مزمل ہے پیا تے زمان بھائی ہوݨی ہن پئے۔ کل مجھ سے پوچھ رہے تھے کہ آپ کے نا کتنے فالوور ہیں اپݨے، میں نے کہا 11,000۔ کہتے ہیں بس؟ میں نے کہا جی ہاں۔ کہتے ہیں 1.5 لاکھ تو میرے ہیں۔ میری ادھر ہی چپ ہو گئی ہے۔ انکل، آپ کی ٹک ٹاک ہے جس پہ آپ کے 1.5 لاکھ ہیں اپݨے؟ ہاں، وہ میرا سنیک ہے، سنیک ہوں۔ اچھا، موبائل ہے اپݨا جو ہم نے فیصل کے لیے لینا تھا، یہ بٹ صاحب سے ہم نے لیا ہے۔ یہ ہے اپݨا انفینکس ہاٹ 60 پرو۔ اگر کسی اور بھائی نے لینا ہو تو کانٹیکٹ کر سکتے ہیں۔ اے موبائل ایویں نہیں ݙیوݨا اوکوں۔ نہ، نہ، موبائل۔ بھائی، جے توݨی فیصل اتھاں نہ آسی، موبائل تائیں ݙتا، جرمانہ تیرے تے ہوسی۔ نہیں، میں نہ۔ ہاں، او آسی، مٹھائی یا روٹی the time ݙیسی، پچھے اوکوں موبائل ݙیوݨے۔ اوکے؟ اوکے۔ کیتے ڳالھ بات ساری کر کیتی ہے تے ہݨ اساں ویندے پئے ہیں دانش پان شاپ تے زمان بھائی کولوں، تے زمان بھائی آکھے کیشے پیسو، اساں آکھے سٹنگ پیسوں۔ تے سٹنگ اساں پیندے پئے، پیندے بتاؤ، ست بسم اللہ کٹھے پینے، کلے کلے پی کے چیک تے کرا۔ وائٹ کیپٹن۔ ٹھیک ہے، میں پان کھا۔ پان؟ بھائی جان، ایویں موبائل کوں ݙیوݨا، اے کملے دے میرے کالاں نکڑے موبائل چا گھن تے آون۔ میں کہ موبائل ہے کوئی نہ، اڄ ہی رہندے۔ ہیلو، اے موبائل میں کھا، موبائل میں کھا، تو کون ہے؟ نماز ختم ہو گئی ہے، نماز ختم ہو گئی۔ موبائل میں کھا۔ چلو، لڑو، شاباش، چلو۔ نہیں، سوال سݨو یار، موبائل دے بہن۔ یار، تساں میں کو تو بدتمیزی کی تھی، کیوں؟ او یار، جس سے میں کوئی ڳالھ کیتی کوئی نہیں، خام ختم تے ݙوکیاں ݙیندے پئے وے۔ یار، اے بندہ آہدا پئے، اتھاں ونڄ کے یار، کملے کوں آئی آکھے، تساں میکوں موبائل گھنو، پیسے بلوا دو۔ اتھاں میرے کول بیٹھا رہے۔ ہݨے تیں آکھیا ہوں بٹ کوں ونڄ کے آکھے، ہݨ توں آہدے کملے کوں آہدے۔ یار، گھننا موبائل، ہیلو، ہیلو۔ ڳالھ کوئی نہیں تھئی ہوندی۔ گھننا موبائل، او وی قسطاں تے، او وی انفینکس تے آکڑ۔ آئی فون ہے۔ What is this? میرے والے دے چا، بس ٹھیک ہے۔ موبائل ہے۔ 40,500۔ جی۔ یار، مار نہیں، مار نہیں۔ موبائل کتنا ݙتا ہے؟ ہاں؟ موبائل کتنا ݙتا ہے؟ کتنا ݙتا ہے؟ ہاں، آکھا ہویا موبائل دا۔ آج تریجھی وار ہے۔ او آج تریجھی وار، ہفتہ تھی ڳیا۔ ہاں۔ میں مجھے تو کیا ہفتہ تھی ڳیا موبائل دا۔ او نہیں، نہیں، ہفتے والی وار دی ڳالھ نہیں۔ جیڑھے پچھلے ہفتے سر روٹی آئی نا۔ ڳالھ تھی ہے۔ ڳالھ سݨو، ہفتہ، ہفتہ، اتوار، سوموار، منگل، بدھ، آج میرا، ارے، چھی نہیں تھی ڳیا۔ میری کتی، آج تریجھی وار ہے۔ ہفتے تو، اور ہفتے، اس عمل میں ہفتے والی وار۔ اوئے، ہفتے والی وار صرف ہفتے ہوں آکھے بھی میں چینا۔ کل سویرے جمعہ ہے۔ ہاں، جمعہ مار دی۔ تیری مار دیا۔ ہفتہ اتوار نوں ہے، پچھے بچے چار دیواراں۔ سوار والی نہ پیسے بھیجے، نہ پیسے کون نہیں تیار کسی۔ تاں موبائل آوے تے شاید میں کہوں والے پیسے دے دے۔ او دیوار ڳئی، میری ڳالھ، اڳلی دیوار پیسے ݙتے، میں کہا یار موبائل انہاں آکھے، شارٹ ہے، موبائل کون نہیں ملدا، میں دکان تے انہاں کول کون نہیں موبائل۔ ٹائم اوور تھی ڳیا، 9 the time ہے۔ سویرے وہ موبائل منگوا کے۔ نہیں، نہیں، بلیو کلر۔ ایک دیوار وچ گزری ہے۔ اچھا، گاہ ہوں ٹاٹا زیادہ نہ کرو۔ اے موبائل سو۔ او بھائی، تے جدوں موبائل ہی شارٹ ہے، تو موبائل لینا ہی نہیں چاہیدا۔ ایک موبائل ہی شارٹ ہے۔ شارٹ ہے۔ ہاں؟ کرنٹ لڳ سڳدا بندے نوں۔ استاد، تو تے موبائل مہنگا پئے ڳیا، خیر، موبائل ہے، سارے گھر رولا پئے ڳیا۔ اچھا۔ یار، شے کیندی، پیسے کیندے، لڑدے اساں ٻیٹھے ہیں۔ اے سمجھ نہیں آندی۔ ایں جے بندے دے منہ تے کاوڑ سوہݨی لڳدی نہیں۔ موبائل ݙکھاؤ، تریجھے بندے کوں ݙکھاؤ تے رولا مکاؤ۔ اے کہ نہیں کہ؟ ہاں، نہ پکا جا۔ تو ہی ماں۔ ہاں، تو ہی نہ پا۔ موبائل، موبائل۔ ہاں، وہی موبائل ہے۔ نہیں۔ ہیرے۔ اساں موجود ہیں سبحان پلازہ تے۔ اتھاں کیوں آئے کھڑے ہیں؟ اتھاں انہاں کوں سامان ݙیوݨا ہے، نیٹ دا کم شم کریندے ٻیٹھن، مزمل ہے، زمان ہے، رضوان ہے۔ تے نال میں آ پیا، اساں اے سامان ݙیوݨا ہے، اسی جیڑھا موٹر سائیکل تے ٹنگا کھڑے۔ تاراں دے تساں جوڑ ݙیکھو، اتنیاں بریک تاراں۔ سارا پلازہ ہے پیا، راتیں سارا اے فل ہوندا ہے، اتھاں ساری عوام آ ٻہندی ہے جیڑھی گھروں ویہلی ہوندی ہے۔ او سامݨے پارک ہے، او فیملی پارک ہے، اتھاں رات کوں عورتاں وغیرہ واک شاک کریندین۔ او سامݨے والا پلازہ ہے، اے تے اے ݙوہائیں، مطلب جتنا وی ٹوٹل ہے نا، سارے کوں سبحان پلازہ سݙیندے۔ ٻہوں مشہور ہے پیا، ہر قسم کھاوݨ دی ہر شے ملدی ہے، فاسٹ فوڈ، دیسی جو مرضی کھاؤ۔ اساں آ وینے ہیں بہت سوہݨی کول، اتھوں انہاں دے ابو جان دا کھیر چاوݨا آئی تے او کھیر چا کے ݙیوݨے، رضوان میکوں بھیجے ونڄ کے کھیر چا آ۔ تے کھیر چاوݨ آئے کھڑا۔ کھیر کھڑا ہے، ایندے کول کھیر گھن گھدے۔ کیوں کھلدے ہیں؟ کھیر گھن کے ہݨ اساں واپس ویندے پئے ہیں۔ جلدے تاں کٹھے لڳے ہیں، جلدے مسئلہ کون ہے؟ ملک ہن کولوں او اتوں ہݨ ساکوں چابی سٹیسن، اساں تلے دروازہ کھلیسوں تے اندر ونڄ کے انہاں کوں ݙے آسوں۔ پہلے تاں میں اے بیل ݙیندا پیاں ملا کے اتوں اساں انہاں کوں ݙے گھدے۔ رضوان دے یکے موئے ڳئے۔ چابی سٹی ہوں۔ میں آکھیا تہاݙا دماغ خراب ہے، میں آکھیا فیصلہ ڳالھ کر، کیوں کرنا پڑے۔ اندر ویندے پئے ہیں، کون سا آکھسوں کوئی لائٹ ٻالی ودے، کوئی پتہ کونی بھی ولاگ بݨدا ودے، مطلب ناراض ہی تھی ونڄے۔ اس توں بعد اساں آ ڳئے ہیں چاشنی تے، اتھوں اساں مٹھائی گھنݨی ہے۔ دوست آکھے ہوں کہ میں چاشنی دی مٹھائی کھاوݨی ہے۔ مٹھائی گھن کے میرے پچھواؤ، اوندا تھوڑا ہاسٹل دور ہے پیا، تاں اوندے واسطے مٹھائی گھنݨ آیا ودے، وت وت جو ݙیندے ہیں۔ مٹھائی گھن گھدی ہے، اے اوندی فیورٹ ہے پئی، ساݙی وی فیورٹ ہے پئی، اسیں کھا گھنسوں، او ہی کھا گھنسی۔ باقی بڑی زبردست جئی شاپ ہے پئی، چاشنی دا ناں ہے پئی۔ اتھے کیویں کلو مٹھائی ہے؟ 2200 روپے۔ 2200 روپے کلو ہے۔ اتھے ٻہہ کے وی تساں انجوائے کر سڳدے وے، تھوڑے جئے ویڈیو شوٹ، فوٹو وغیرہ وی تساں بݨا سڳدے وے۔ اے مٹھائی ݙیہدے پئے ہو تساں، ایندے تے جیڑھی اے چٹی چٹی ہے پئی، اے چاندی ہے پئی۔ تے اے اوریجنل ہے پئی، چاندی دا رنگ ہوندا نا، ورق، چاندی the work ہے پیا، تاں وجہ نال اتنی زیادہ مہنگی ہوندی ہے۔ اے لڈوآں تے وی ہے، حلوے تے وی ہے، تے برفی تے وی ہوندی ہے۔ اے پئی، اے اساں پہلے آپ کھا کے چیک کرو۔ ٹھیک ہے۔ اوکے، اوکے باس۔ بھئی اتنی من کا سنا۔ کھا، کیا یاد کرے سے میری شادی۔ مزہ آ ڳیا۔ تے آپس دی ڳالھ ہے، جیڑھی ساݙے کروڑوں کمیٹی چوک تے ہک بابا نی مٹھائی لا کے ٻیٹھا ہوندا۔ اوندے لڈو وی انہاں کوں زیادہ چنڳے ہن، تے بس برانڈ ناں ہے تے کی کروں۔ مٹھائی گھن گھدی ہے، ہݨ گھر دو روانہ تھیندے پئے ہیں۔ ٹائم تقریباً 11 دا تھی ڳیا ہے، بھکھ ہی کافی زیادہ لڳی کھڑی ہے۔ اس ٹائم اساں مون مارکیٹ دے وچ کھڑے ہیں۔ اے سامݨے سارے برانڈ ہن پئے، سایا، سٹائلو، باٹا، زبردست۔ آ ڳئے ہیں اتھوں واپس، مٹھائی انہاں دے ہینڈ اوور کر ݙتی ہے۔ گھر دے وچ پرائیویسی ہوندی ہے، میں اندر ولاگ بݨاوݨا مناسب نہیں سمجھا۔ تاں ہݨ ٻاہر آ ڳئے، ہݨ وینے ہیں روٹی شوٹی کھانے، بھکھ کافی زیادہ لڳ ڳئی ہے۔ تے میں صبح ناشتہ وی لیٹ کیتا ہی تے ہلکا پھلکا جیہاں کیتا ہی۔ تاں ہݨ ویندے ہیں ناشتہ کریندے، سوری، کھانا کھاندے ہیں۔ ٹائم تھی ڳئے 11 وڄ کے 18 منٹ دا، کھانا ساݙا آ ڳئے۔ کھاندے وے تاں آؤ ساتھ، بسم اللہ۔ اچھا، 8 منٹ دا۔ کھاندے وے تاں آؤ ساتھ، بسم اللہ، کٹھے کھانے، نہیں تاں اساں کلے کلے کھاندے پئے۔ بسم اللہ پڑھو سر۔ بسم اللہ۔ بسم اللہ۔ سوٹ ݙتا ہی دھوبی کوں استری تھیوݨا۔ تے او غریب 12 وڄے میکوں آ کے ݙے ڳئے، کیونکہ اوکوں میں آکھیا میں کل یونیورسٹی پا کے ونڄݨے ہر حال ہی، تے سوٹ میرے پچھوا۔ تے او آ کے میکوں سوٹ ݙے ڳئے۔ کل اے سوٹ پیسوں انشاءاللہ۔ کیوں چہرے کٹیا؟ کھوتی آ ڳئی ہے۔ کھوتی آ ڳئی ہے۔ خیر، کھوتی جواناں کوں آندی رہی، ماموں۔ اے ضمیر وی تے جھلی ٻیٹھے ہے۔ ہاں، ݙے استاد، چس آندی پئی ہے۔ بالکل چس آندی پئی ہے استاد۔ یار، اے ڳٹیاں ہن پیاں وقاص دیاں، ایندے ہلے کوٹ کونی تھئے، ایندے ترے ڳٹیاں گھر دے اڳوں آ ڳئین، میݙی اندر وڑ ڳئین، کولی دے اندر وڑ ڳئین۔ اے ہݨ ڳٹی ہے وقاص دی تے ایندے پچھوں ودے رضوان۔ ایں ایکوں مارنا ہے، لیکن اے ودا اڳوں ہے پیا۔ ہݨ ݙیکھاں ایندی کھوتیاں ساریاں آندیاں یا کوٹ تھیندی ہے، نہیں تھیندی، اے پتہ لڳدے۔ اینڈ تک ویو شیئر کریسوں۔ اساں کھیݙی لوڈو the game, ماموں رضوان تے میں ہاسے، اے تے اے ہن پئے۔ پوری گیم دے وچ انہاں کوں چھی نہیں آیا۔ اساں کوٹ کر کے ڳٹیاں مار کے اندر وڑ ڳئے۔ آخر ڳٹی میݙی ہے، انہاں کوں نو انہاں نے بھیجی۔ تے مرشد ہن کوں ماشاءاللہ ایں سوہݨے جئے نورانی چہرے دے نال کھوتی آ ڳئی ہے حافظ صاحب کوں۔ تے کوہلی صاحب شکل لکائی ٻیٹھن، اے وی کھوتی کیتی ٻیٹھن۔ تے اسے خوشی دے وچ اڄ دا ولاگ کرݨے تھئے، سارا ولاگ چنڳا لڳے چینل ضرور سبسکرائب کریسو۔ آوݨ والی ویڈیو لازمی ݙیکھسو۔ استاد تنویر توں تماشا ݙیکھݨ آلا ہئی پیا۔ استاد چس صحیح ہے؟ بالکل چس صحیح ہے۔ اوکے۔ میں ولاگ اینڈ کر کے ستا ہاں تے چھت فل زیادہ ہلی ہے۔ میں پریشان تھی ڳیا، میں کہ زلزلہ وغیرہ آ ڳئے۔ تے ولا رضوان میکوں آ کے ݙسے وہاں کہ ٻاہر ونڄ سڑک بݨدی پئی ہے۔ تاکوں میں آکھیا تے رات کوں کم تھیندے نے، ݙیہدے پئے وے۔ اے ساری اے ڳݙیاں شݙیاں کھڑیاں نے، اے اڳوں ساریاں ڳݙیاں کھڑیاں نے، اے سڑک بݨیندے پئن ساری۔ او بلڈوزر ودے سامݨے، زوم کر کے تہاکوں ݙکھاواں۔ اے ݙیکھو، رات کوں اتھاں سڑک بݨدی پئی ہے۔ مریم نواز پرائم منسٹر آف پاکستان چھا ڳئی ہے۔ ٻہوں اچھا کم کریندی پئی، سڑک تے کافی زیادہ ایکسیڈنٹ تھیندے ہن تے کم تھیندا پئے۔ ایں سائیڈ تے وی حالے تھیوݨا ہے، پہلے او سائیڈ تھیندی پئی، ہݨ ایں سائیڈ توں بعد کم شروع کریسن، لیکن کم رات کوں تھیندا ہے، کیونکہ ݙینہہ کوں ٹریفک وغیرہ ہوندی ہے، رش ہوندا ہے، کم نہیں تھی سڳدا، تاں واسطے رات کوں کم تھیندا پئے۔ لیکن ہک واری میں چنڳا ݙر ڳیا، میں کہ زلزلہ آ ڳیا، میں تاں نکلا ٻاہر تے رضوان آکھے بھئی ٻاہروں سڑک بݨدی پئی ہے، ولاگ دا کلپ لازمی گھن، تے میں ہک نوکر یار۔